الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد بلغ الأولى بكماله كسف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله بلغ الأولى بكماله كسف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله بلغ الأولى بكماله كسف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله
نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا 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 الله کتنا سکون ہے دل وابستہ تیرے نام کے ساتھ کتنا سکون ہے دل وابستہ تیرے نام کے ساتھ الا اللہ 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 دل کو دل بنانا آسان نہیں دوستو دل بڑی مشکل سے بن پاتا ہے دل کو دل بنانا آسان نہیں دوستو دل بڑی مشکل سے بن پاتا ہے اللہ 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم نسيجي مجلس السيدة فنبيري با علماء کرام حافظ قرآن استاذ محترم اور صدر صاحب اور اہل من اور جوان ساتھی سی اور پردہ نشین خواتین امت مسلمہ جو پردہ کی منونگا لبیری بیائی گی ایمان دون اچھے چنسی اللہ سبحانہ وتعالیٰ کی یام میں چار احسان اور فضل کرم نی کہ اللہ سبحانہ وتعالیٰ ناسیگم لبا با برکت مجلس اسیدہ لا پنگم بگی اور فمبنگم بگی اور تابنگم بگی توفیق دیری اللہ سبحانہ وتعالیٰ ہم سب کو زیادہ سے زیادہ عمل کرنے کی توفیق عطا فرمائے آمین میرے محترم بزرگ و دوستو اللہ سبحانہ وتعالیٰ نا مہا کی فرشتہ سنگ حکم توی کے او فرشتہ سنگ ای گی زمین دا
چلو ادوگا ایگے بندہ سنگنا ایگے ادوگملبا ایمان والا سنگ بندہ بندینا کرمبا حالتا ایگو ذکر توئے ایگے عبادت توئے ہے بدو اللہ سبحانہ وتعالی نا فرشتہ سنگ گروپ حکم تو رہا گا زمین نسیدہ تھارک حسین ہے فرشتہ سنگ زمین نسیدہ لبگی تنگا جس بندہ بندی وہ جس حالت اللہ کے عبادت مشغول ہو ادنا لے رمبا ادو بدا میرے محترم بزرگ دوستو کناگم با من لیم اللہ کی عبادت توریبا جو نماز کی طریقہ دا کناگم با من فم عبادت توریبا کناگم با من ذکر اذکار دا کناگم با من تہجد تا کناگم با من تلاوت تا کناگم من تسبیح تحلیل دا ادوگم لبا عبادت توریبا بندہ بدنی سنگ دو میرے محترم بزرگ دوستو اللہ سبحانہ تعالیٰ کی دربار چل رہا ہے گا اے اللہ نہا کہ ادوگم لبا فلانا سنگنا ادوگم لبا علماء کرام سنگنا ادوگم لبا مفہم مدودا ہائر با محلہ سنگ ہائر با گاؤں ادودا مہا کن ایک مجلس میں قائم طور ہر گا قرآن مسلم حدیث کی روشنی بیان تو نتار ہر گا مہا کوئی عمل توبہ کی کوشش تا ہوئی ارادہ تا ہوئے اے اللہ مہا کوئی سنگ ادونا جنت کے ادوگم لبا خوش خبری جنت کے ادوگم لبا نعمت سنگ جنت کے ادوگم لبا ہراؤ پاؤ ادوگم لبا پاؤجے سنگ تارا بگی ماتوندا مہا کوئی کی تھاموئی دے ایک ایسا ننگائی بما ایک ایسا اپین بما نہ جنت کی تمنا جنت کی خواہش مہا کوئی میرے محترم بزرگ دوستو مہا کوئی کی تھاموئی دا اپام بولمی امسو مہا کوئی نہ توری پر گناہ سنگ ادو دگی ہنگ نبگی دمکتا ارادہ کی ساتھ تم کوئی نہ توبہ تورم میں میرے محترم بزرگ دوستو اللہ سبحانہ وتعالی نا فرشتہ سنگ ادو کی پاؤ ادو تاور تم دا آئے گنی ہوئے گی فرشتہ سنگ مکوئی نہ جنت کے ادو گم لبا ہراؤ پاؤتا رہا گا جنت کے ادو گم نعمت سنگ کی خبرتا رہا گا جنت کی تمنا تورم لبا دو گناہ دگی ہنگبگی ارادہ تورم لبا دو مگر پور ابرا رہا ہے فرشتہ سنانا اے اللہ مکوئی ندی جنت پو ادری لیکن جنت پو ممن اوبدگی ہنت حاضر میں سبحان اللہ اللہ سبحانہ تعالیٰ نہ ہے گنی او فرشتہ سن نہ کوئی گواہ لئیو مہا کوئی سن ادو کی دمکتا ای نہ مکوئی کی دمکتا جنت اسے وجہ کو ہل لبنا جنت اسے مکوئی کی دمکتا انہیں تیار تو دن تھم لبنا سبحان اللہ میرے محترم بزرگ دوستو مکہ نہ ہے گنی او اللہ ادو گم لبا بندہ بدنی سنگنا ادو گم لبا فمدو دا نصیحت ادو بوتا رہا ہر گا گناہ کی بیان تارے ہر گا ادو گم لبا گناہ سنگ ادو دکی ہنگ نبگی توبہ تا ہوئی جنت جہنم گے ادو گم لبا عذاب سنگ جہنم گے ادو گم لبا کنک ربا عذاب سنگ ادو دکی ہنگ بگی ارادہ کی ساتھ مکوئی نے توبہ گناہ سنگ ادو دکی توبہ تا ہوئی نے چمنا تھموئی سنگنا جو اللہ سبحانہ وتعالی نے فرشتہ نہائی نو فرشتہ سنگ مکوئی سنگ ادو نا ادو ای کی جہنم گے عذاب سنگ ادو گو ای کی جہنم گے ادو گم لبا کنک ربا عذاب سنگ ادو گو مکوئی نے اوربرا نینا فرشتہ نہو اللہ مکوئی ممین نہ اوزدری لیکن مکوئی کو جہنم کے عذاب سے نہ تو ممی نہ اوبدگی ہے نہ تھا دینا اللہ سبحانہ وتعالی نے نہ آئے فرشتہ سنگ نہ کوئی گواہ لے ہو کہ اے نہ مکوئی کو جہنم دگی کن بھی رہنا ہے سبحان اللہ اللہ سبحانہ وتعالی نے کوئی کو جنت نصیب ہوئے مسو ہے سب میرے محترم بزرگ دوستو اور جہنم کے ادو گم بکن کا عذاب تک میرے محترم بزرگ دوستو اللہ سبحانہ وتعالی نے کوئی کو کن بھی بسو ہے انشاءاللہ میرے محترم بزرگ دوستو ایک چیز اما خطنی واسطی ایوب نمیدانگی پونگی پان ما پندگی واسطہ وقال لکنی حوزی پونگا اوم منی تعدو دا میرے محترم بزرگ دوستو کاورم منی اہام بگا واسطہ وقادن کری ہائی با نسینگی برا یا لئی برا ادو ذہن جت ہم گدمی ادو گامل تاونو وہ نگدمی میرے محترم بزرگ دوستو واسطہ تاب میموری فل ہوئی کی دا نا کوئی دا ممان تھابا علم نے بیان تا رمبدو کاورم منی مدنگی دو کاورم منی لاست سکو بودا بھی چکی دو دی تورو شاب انشاءاللہ میرے محترم بزرگ دوستو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے حدوب کلمی کرینا وقال نبی صلی اللہ علیہ وسلم ان اللہ لا ينظر الى صورکم و اموالکم ولكن ينظر الى قلوبکم و اعمالکم کہ اللہ تعالیٰ دو لوگوں کے اللہ تعالیٰ میوے بسی کی چہرہ ایک دیسی نہ ہے میوے بسی کی صورت سکل میوے بسی کے فجابا نوبا موبا وانگبا نیمبا انا کلبا پائے تو کوئی ایک دیسی نہ ہے ان اللہ لا ينظر اللہ تعالیٰ میوے بسی کی صورت سکل ایک دے ان اللہ لا ينظر ان اللہ لا ينظر اللہ تعالیٰ میوے بسی صورت سکل میوے بسی فجابا ادو کا کوئی ریلیشن نہیں تیسی نہ ہے واموالکم اور اللہ تعالیٰ میوے کے لن دولت ادو گم لبا پیسہ لبا پائے با ادو گم لبا زمین زائرہ لیر با ادو گم لبا امیر
ꯑꯗꯨꯒꯤ ꯃꯊꯧ ꯇꯥꯗꯦꯁꯤꯅꯦ ꯍꯥꯏꯕ ولكن ينظر الله تعالى بلکہ اللہ تعالی ꯌꯦꯡꯂꯤꯕꯗꯤ ولكن ينظر الى قلوبكم بلکہ اللہ تعالی نے کوئی انسان مꯤꯑꯣꯏꯕꯕꯨ ꯌꯦꯡꯂꯤꯕꯗꯤ صرف ꯑꯩꯈꯣꯏꯒꯤ ꯇꯜꯕꯁꯦ ꯑꯩꯈꯣꯏꯒꯤ ꯊꯃꯣꯏ ꯑꯁꯤ ꯌꯦꯡꯁꯤꯅꯦ ꯍꯥꯏꯕ इंसान मियादगी थमोइन खल्लिबा वखल सिंह अदु ख येंग सिंह हबो व अमालिकुम और अकोने तौरिबा अमल सिंह असिखट येंग सिंह है मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों अदुना अकोगी थमोई की मनुंग दे इरादा सही होई मथौता है और अकोगी अमाल असिसु सही होई मथौता है मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों हयंग अल्लाह की दरबार अकोने तौरिबा इबादत असिगी नेकी सिंह अरे ओल सिंह है बल्कि मसिंग थी होई सिंह है मसिंग थी होई बल्कि ओगनि सिंह है करिगुमा मसिंग थी बतावतारदी जिसने नमाज रखा है ने सोलिदुने है ने फंग बताया अल्लाह की कानून दी क्या बजी ये मुहाइमा में तमदा कि कोई की अमल नमाज से नेकी दो ओलगनि सिन है मेरे मोहतरम बुजुर्गों मसिंग थी वैसी है अतो इधर कोई इरादा तला या नियत तला है बल्कि रकात या में सोल बदला को नते पैसा या में सदका तो बदला को नते मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों बल्कि लुपा मत तवरसु कई तला कनी कोई नियत अदु तला कने अब कोई की नियत अदु ला कने अब अमल की तराजू अदुदा कोई की रकात जिसने रकात अमत सोल रकात अनी तो सोले गना को मना रकात निपान मापन तरा या चाम से सोल सनाबा मां में सोल बा रकात तो अल्लाह ने नंगी रकात चाम नहीं नंगी रकात अनी तनी नंगे ने नेकी फंगी हाईवे बा बल्कि अल्लाह ताला दी तराजू तो वर्गनी रकात अनी सोल बद सु वर्गनी और रकात चाम सोल बद सु वर्गनी जिसकी इरादा सही हो रकात अनी तो मर्द के अमल नमाज तराजू लुंगने आबा और जिसके रकात चाम से सोल सनाबा लेकिन मां की तराजू तो चाम दु लुंगो है बा यांग यांग की ने कई मां की इरादा सही हो दम अदो कोई फमी सु इरादा सही मत होता है तारे सु इरादा सही मत होता है बयान तो भाई सु इरादा सही मत होता है मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों खैर अल्लाह ताला कोई खुदिमा को पक्का इरादा जो ईसा ईसा न खंग ऐन करी गुनाह तौगी ऐन करी लाली ऐसी नमाजरा बेनमाजरा अदो इता दिन सिगी नमित की इंशाल्लाह पक्का इरादा ने बा नमाज पाबंदी के साथ नमाज होई ना बा इंशाल्लाह मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों अल्लाह सुब्हानहू व तआला कोई खुदिमा को अमल तौबा अमल की तौफीक भी सोइसन मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों आएगी टॉपिक्स थे आएगी मौजूदी वालिदैन की मतांग वालिदैन की मतांग दिन मौलाना साहब ने तौरम न चखे सिर्फ माँ के मरोंद तौरम में हाय फिर बेगी इमाम दो मियामन सुलैरी खैर अदू के साथ साथ से इंशाल्लाह इन्हें जोंग अमर तौन कुरान सुना हदीस की रोशनी लगी मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों अल्लाह सुब्हानहू व तआला की हुकुम ने कुरान करीम की मनुंग दहारी अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना इम्मा यबलुगन्ना عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا अल्लाह ताला ने कुरान करीम में गालिबा ओ आएगी बंदा सिंह न को अल्लाह ताला की इबादत तो नमाज सोलो रोजा हेलो ज़कात तो हज तो सदका खैरात तो अफवा इबादत तो अदू के साथ वालिदैन के साथ हुस्न सलूक इख्तियार करो वालिदैन के साथ अफवा अखलाक अफवा अमल अफवा व्यवहार अफवा वहां संग सिजन मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों करीगुम मना कोई नमाज सिंह मनुंदगी करीगुम अमत फंग या तो अनी फंग लबसो या तो अनी में कुन्न फंग लबसो मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों मको ये कलमत तौबा मतमदा मको ये सवा तौबा मतमदा मको ये हुक्म इल्म मतमदा उफारो आय से जुबान दगी ठोकनो मेरे मोहतरम बुजुर्गों दोस्तों अदुगुम लब मतम मदुदा जो इमा की खदमत इमा चपंग हम लत्रव मतम इमा हक होगत पंग हम लव मतम चचावंग हम लत्रव मतम मियबा अमगी खदमत मतौ तारक लब मतम मचा मसु के खदमत मतौ तारक लब मतम अदुदा इमागे खिदमत हो मधुगे खिदमत तौबा मतम मधुदा करिगो मनाहना जिंदगी ओ फायदा वही असी सुहाय गनो मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों अदुगा हाय बकरियना न कोई नवा न पागी दमकता दुआ तो अल्लाह दा वक़ुर
وقل رب ارحمهما كما ربياني صغيرا. او اللہ اے ماں باپ ایسے ایسے پیار دیو ایسے ننسی دیو جس طرح اے ماں باپ میرے محترم بزرگ دوستو اے ماں باپ اے نہ پکلیں گے جا جس طرح اے وہ ننسی رکھا اے وہ چامی رکھا اے وہ خدمت توبہ رکھا اے اللہ نہ نسوائی ماں باپ کی متک ترحم اور کرم کی معاملہ توبہ جس طرح اے وہ ننسی رکھا تم من اللہ نہ نسوائی وہ ننسی دیو. میرے محترم بزرگ دوستو ایمان اندون سنگھ منتاو ایمان اندون سنگھ کنا گمہ نوپی اما نکاح تودنا میمدگی چکھی و متم دا نوپی دو موانا یام ننسی موانا یام نپامے نوپی دو مسک سوف جائے. میرے محترم بزرگ دوستو نوپی دو نہائی با نپا دو ہر حکم دا اندن چلے نوپی دو کی اشارہ دا چلے پیسہ سوپے لندہ رسو تھمے کاروبار سمتک چانا لائے نوپی دو کی آواز پہلے کے لیکن ایک چیز کی تمنا نہیں نوپی دو کی آواز پہلے کری نو مہاک اولاد لیتے مہاک چاہیے مہاک ترہ اولاد لیتے لیکن مہاک کی ایک تنہ آمدی کرینو مہاک پیسہ پائے بگی ننگائی بکھنگ دے انہا کل بگی ننگائی بکھنگ دے موانا نقصیب بگی ننگائی بکھنگ دے لیکن مہاک وندہ اولاد لیتا ورہ مرم ویرہ حرگا او نوپی ادو مہاک کی تھمویدہ ہمیشہ ہمیشہ ایک چیز امگی کمی لے ہائی بے نوپی ادو ہائی بے ایمان ادو چاہے مکہ دے چلو تواف کی حالت تا مہاک دعا توگنے اے اللہ ربی حبری من الصالحین چاہے عرفات کی میدان دے چلو ربی حبلی من الصالحین چاہے مینا دے چلو ربی حبلی من الصالحین چاہے سفر مواد چلو ربی حبلی من الصالحین. یا اللہ مجھے اولاد کی تمنا ہے مجھے ایک نیک صالح اولاد عطا فرما چاہے تہجد کی حالت میں ہو چاہے نماز کی حالت میں ہو چاہے تلاوت کی حالت میں ہو چاہے رکوع کی حالت میں ہو چاہے سجدے کی حالت میں ہو لیکن ایک چیز کی تمنا ہے وہ کیا ہے اولاد کی تمنا ہے. میرے محترم بزرگوں دوستو ایگی ایما ادو کھنگے ایبو مبوکت تھاما پنترا ناکودرا پرکنے قیامگی نمتی ماوا ایما ادو لنگنے ایبو پوپا متمدو دا قیامگی متی قواگنے. لیکن میرے محترم بزرگوں دوستو ایگی ایما ادو کھنگے ایگی اچھا سے ایگی مبوکتا لاغ لبگی متنگا. میرے محترم بزرگوں دوستو اینے اچھا سے وہ جنم توبہ متم دا اچھا سے وہ پوپا متم دا ایسی بیائی یا تو ہنگ بیائی. میرے محترم بزرگوں دوستو اماگی مبوکتا ہی وچ لبگی متنگا دو دا. میرے محترم بزرگوں دوستو اینگ بتھنگ ننگنے ڈاکٹر نا اتنگ بپلکنے ننگ اینگ بتھک پیاروئی نچا دا پروبلم ناکنے اما ادو اینگ بتھک پتھا دو کھنے اصابہ پوچا ننگنے ڈاکٹر نا انکا تو رکھنے ننگ اصابہ پوچا بیاروئی نچا دا پروبلم ناکنے اما ادو. میرے محترم بزرگوں دوستو اصابہ پوچا دو کھنے چاننگ بکیا چاروئی تننگ بکیا تھگلوئی. میرے محترم بزرگوں دوستو کس لیے ایک اولاد کی خاطر مچا مبوکتے یاوری حائب نا مرم ویرے ہرگا 9 مہینہ اپماک 9 مہینہ ایمانا ای وہ مبوکتا پودرا لاک پنے. میرے محترم بزرگوں دوستو قیامگی متک لم گنے ای کوئی نہیں بک اسیدہ لنگ مچا متا پندنا تھمو پنکھائی متا پندنا تھمو پنگا متا پندنا تھمو بے صبر ویرکنے لیکن ہائر با ایمان ادونا تھاما پنترائی وہ ناپورت پنے ہائر با ایمان ادونا نو منی کونے چاکھیر بنے ہائر با ایمان ادونا چاہے یعنی چمہ سنگم پدھرک پنے ہائر با ایمان ادونا. ایو میرے محترم بزرگوں دوستو جان اما جان کا موت کا خطرہ ایمہ کی مرک تلری رہ ہرگا ایو زنم توبرے. میرے محترم بزرگوں دوستو ہائر با ایمان ادونا ای کوئی وہ دنیا دے تیرنگ پاول لگ لے ہرگا ای کوئی نے ایمان کی خاطر تودربا ای کوئی نے ایمان کی خدمت تودربا ای کوئی نے ایمان کی نافرمان چل لبا امام امامی تیمہ پیتا حل لبا. میرے محترم بزرگوں دوستو ادو گملا با اولا سنگھ جس نے ماما مپا کی نافرمان چل لبا ماما مپا کی خدمت تودربا ماما مپا کی حکم تودربا. میرے محترم بزرگوں دوستو ماں کی دنیا اور آخرت ناکام نے چاہے کتنا بھی بڑا عالم ہو کتنا بھی بڑا محدث ہو کتنا بھی بڑا ولی ہو کتنا بھی بڑا قاری ہو کتنا بھی بڑا حافظ قرآن ہو کتنا بھی بڑا نوازی ہو کتنا بھی بڑی بڑی لمبی داری ہو لیکن کتنا بھی بیان نہ چھو نہ پوری پتا رسو. میرے محترم بزرگوں دوستو ماں دنیا اور آخرت کامیاب ناکام نہیں لیکن کرے گی مرم نگنو مما کی ناراضگی میں اللہ کی ناراضگی ہے مما کی رضا میں اللہ کی رضا ہے. مما نے خوشی راضی ہوئے کبا اولاد ادو ماں کی مدکتا اللہ سے خوشی راضی نے مما مپانے ناراض پن کبا اولاد ادو ماں کی مدکتا اللہ سبحانہ تعالیٰ ناراض نے اللہ سبحانہ تعالیٰ ناراض ہوئے کی بتا رہا دے ماں کی کری عالم ہوئے گنے. میرے محترم بزرگوں دوستو ارے محترم بزرگوں دوستو
کری عالم ہوئی گئی ماشاءاللہ ای نہ کوئی بھی مائے پاکی خدمت تو دہائی بنتے ہیں کہ زوان ساتھی سی خدمت جو جس نے نافرمان چل کر محق کی دمکتا ایک میسیج نہیں محق کی دمکتا ایک میسیج نہیں ایک نصیحت نہیں کہ نصیحت ہے انہا توبہ تو دہائی گا مما پادا معافی مانگے ہو مما پاکی خدمت تو مما پابو خوشی راضی ہوئے ہلو تو دنیا اور آخرت دونوں کامیابی میرے محترم بزرگوں دوستو میرے محترم بزرگوں دوستو ماما مپا کی خدمت ایک مرتبہ ایک صحابہ امنا اللہ کی نبی کے مناک طلاق لہر گا اللہ کی نبی سے سوال تو رہے ما حق والدین والدین کا حق کیا ہے والدین کے حق کرینو اللہ کی نبی نے جواب دیا میں ہما جنتک و نارک وہی تمہاری جنت بھی ہے اور وہی تمہاری جہنم بھی ہے اگر تم نہ کری گمبا نمانا پاکے دیو جان کی ساتھ تھا کری گمبا خدمت توبہ تارو دے ننگی نماز سے ننگی نپاس سے ننگی دمت ایک جنت کے ذریعہ ہوئے گنے اگر کری گمبرنگ نمان پاگی نا فرمان اللہ ہرگا نمان پابو کوتوک لے ہرگا نمان پابو تمان پیچھے رہر گا نتوگا کشی راجی دلائی رہر گا کری گم نمان پابو ممیتگی مپیتا ہن کی بتاوت آردی ادوئی بتا دے نا کی دمت ایک جہنم کے ذریعہ ہوئے گنے میرے محترم بزرگو دوستو میرے محترم بزرگو دوستو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا ایک صحابہ ملاک لہر گا اللہ کی نبی دا سوال تر میں یا رسول اللہ من حق بحسن صحابتی میرے حسن صحابت میں کون زیادہ مستحق ہے تو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا امک تمہاری ماں پھر ثم من یا رسول اللہ پھر کون یا رسول اللہ تو اللہ کی نبی نے فرمایا امک تمہاری ماں ثم من یا رسول اللہ پھر کون یا رسول اللہ اللہ کی نبی نے فرمایا امک تمہاری ماں چوتھی مرتبہ جب فرمایا ثم من یا رسول اللہ پھر کون یا رسول اللہ تو اللہ کی نبی نے فرمایا ثم ابو کا تمہارا باپ اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا صحابہ دنہنگ یا رسول اللہ اینگون دا فبا اسلام دا فبا کرم با اخلاق پیش داو گنے اینگون دا تاکیو آئی با متمدو دا اللہ کی نبی نہائی ننگی نماغی کرمت داو صحابہ دنہنگ یا رسول اللہ آپ کو تو معلوم ہے میں اپنی امی ماں کی خدمت کرتا ہوں ای ماں کی خدمت داو اتو پہ عبادت اتو پہ عمل تاکیو اللہ کی نبی نہائی رمی نماغی خدمت داو یا رسول اللہ نہ کنگ ادرائی دی ماں کی خدمت توری بنے اتو پہ فبا عمل تاو امکنا حرمی اللہ کی نبی نے نماغ خدمت تو مری صبرہ ہے نپا کی خدمت تو میرے محترم بزرگ دوستو اللہ کی نبی نے حرمی کرینا ننگو کنا نہ پوک پنو نما نہ پوک پنے ننگو کنا نہ چاہیے نہیں سمم پیدک پنو نما نہ پیدک پنے ننگو کنا نہ 10 مہینہ مبوک پورک پنو نما نہ پورک پنے ادو کے پریشانیاں خودی مگدو نما نہ پودرن لاک پنے نپان مدو کی پریشانیاں دو اٹھائے دے میرے محترم بزرگ دوستو مدونا مرم اور ہرگا نپادگی نمان سرک مرید سرک او میرا مرتبہ چاہوے ادوگا حرم میں الجنت تحت قدامین امہاتکم ننگی نماغی کویا کھادا جنت لئی بنے میرے محترم بزرگ دوستو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا جنت ادوک چاہو رب جنت اسیبو اماغی کویا کھادا پورک لے تھم لے ہرگا کری حرم میں نماغی کویا کھادا جنت لئی بنے ادوگا حرم میں نپانا جنت کی تھونگ شندگی ایک تھونگ جاؤ امنی میرے محترم بزرگ دوستو ایک اللہ کے ولی جس کا نام ہے حضرت حیوہ ایک اللہ کی نبی جس کا نام ہے حضرت حیوہ مطلب محمد اللہ کی ولی میں پوکے ماں کی ممی حضرت حیوہ کوئے حضرت حیوہ ماں سے کر رحمت اللہ علیہ حضرت حیوہ سے کری تو یہ مطلب دا ماں سے ایک بڑا بزرگ ایک بڑا محدث نہیں عالم نہیں اللہ کی ولی نہیں مہاگ سے کی حدیث کی درس تو ہوئی حدیث کی کلاس تو ہوئی حدیث کی کلاس تو وہ مطلب میں ہزاروں ماہ کی درس تو فمی ماہ کی کلاس تو حدیث تاری میرے محترم بزرگ دوستوں نوم منو میں اما حضرت حیوہ مانگنا قرآن حدیث کی بیان تودنا حدیث کی تعلیم تودنا کلاس تو فم نہیں مطلب ماں کی مما ہنو بھی اما لاگ لے مما ہنو بھی ادو لاگ لے ہرگا چیسو پارگا ماں کی مناک لاغلم میں ادوگا حرم میں کرینا این ابن حیوہ میرا بیٹا حیوہ کہا ہے ایگی جانبہ حیوہ کرائے نا حیوہ بوتی ادنا لاغلم میں میرے محترم بزرگ دوستو حضرت حیوہ سمنا پرا حدیث کی پاس تورے حدیث کے درس پیرے میرے محترم
محترم بزرگ دوستو مما لالبگی تونگا حضرت حیواگی مناتا چنگل ہارگا ننگ کریگنو ننگ یمدل یوب ایلدو کنانا چاک پیچھے گنی یمدل یو رباتو گملبا ایل سنگلو کنانا چینگ ہندے گنی ننگ یونگی کن متنے تھبک صورت رہگا نہانا سیدھا حدیث کی کلاس توبہ لات لبرا میرے محترم بزرگ دوستو حضرت حیواگی ممانا پاری بچے سو ادوگا حضرت حیواگی مکوک تھارم میں حضرت حیواگی مکوک سے کائرم میں این اورو چینتر میں میرے محترم بزرگ دوستو حضرت حیوا کریم تنگام دے حضرت حیوا حدیث کی کتاب دو تنگل لہرگا میوم تونا چینتر ہرگا ایلدو تیولم میں ادوگا متھنگینو میں تامو کا کلاس تو بلا امے میرے محترم بزرگو دوستو حضرت حیوان ہائے ماں کی ساتھی سنگا ماں کیا دو گملبا ساتھرو سنگا ماں کیا دو گملبا استودے سدا خدا کی قسم چادر حارس نے این کلاس تو بلا تنگیدا این یوم منونگی ہر سبق خود مقصود نہ پنرو لویرم لے ایرگی چینگ چا گندرا لویرم لے ادوگا ایرو مائت رہرگا ای حدیث کی درس تو بلا ابنی لیکن ایگی اما وکل لیتے ایگی ایمان کا توئی این سبق سود ما کنگاو دے میرے محترم بزرگو دوستو متنگی ہمو کلاس تو بلا کو متا مددا حضرت حیوا ماں کی مکوگ سے نکائب مرم اور ہرگا ماں کی مکوگ سے پیٹی پلے بندس نبے فینا پنجل لے کلاس تو متا مددا ماں کی استاد جو حضرت حیوا ماں کو یام نن سیز ربا ماں کی شاگرد امنا ماں گندا ہے کہ ماں کے ایسا یہ سو پاسے اوگا متا مددا ماں گندا کہ حیوا استاد مانگنا ایسا کی ماں کی شاگرد تن ہے با استاد نہاک ایمانا نہاک اسمنا لائگا درس تورنگایدا اسمنا پھو بچے بس ایام نونگایتے استاد نہیں دنا ایام نونگایتے ادنا اسمنا تورو کہ ہینگی نہانا درس تلاکنگی ممانگا نہاک ایمان ہنوبی ادوبو یوم منون دھوم انجل ہرگا رومن تلال انجل کا تھرم لو ادو محل لا ارویدنا مہا نا کو پھور رویدنا سینے ہر میرے محترم بزرگو دوستو حضرت حیوا رضی اللہ تعالی عنہ حضرت حیوان ہے کرینا ہاں چمی ہاں ما ایگی امامو ایگی امامو روم دائیں تلالوندن تھملمنی ماں ایگو تھگت لروی ماں ایگی اناک تلائے گا ماں ایگو سفو بچے بتوروی لیکن ایک بات یاد رکھنا این سدگی کلاس تاؤنا حضر بگی تمدا این ایگی خوابتا این ایگی ممندا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم وہ این توین ہوئی این نسی امام التلالون جل لگا ایگی رومدہ ماں کو بنتا اتنا تھرم بگی متنگدا میرے محترم بزرگو دوستو این سیدگی کلاس تاؤنا یمدہ چکر بگی متنگدا این تم متمدودا میرے محترم بزرگو دوستو ایگی ایمانا ایبو نہن ارانی نمیتا پھوکی بادو این سیدگی چکر بگی متنگدا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم ایگی ممنگل آئے گا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہرمی یا حیوا نہا کی ایمانا کرائے جا پھو بنو نہا کی ایمانا کرائے جنو تھا بدو حیوان آئے کرینا یا رسول اللہ ایگی ایمان سیدہ پھو بنی ایگی ایمان سیدہ تھا بنی ایگی ایمان سیدہ تھا بنی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا حضرت حیواگی جس جگہ دا ممانا تھاکیبا مفہمت دا میرے محترم بزرگ دوستو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا چپ بھی سینے ہے سبحان اللہ چپ لمی سینے ہے میرے محترم بزرگ دوستو حیوان حریبا کرینا hayangin ngasigi nometa aina hankaga yumgi talaloro aina nang aingoda adugum loba masurapi bado aina kelas taurga yumda hankiba matamda aina tumba matamda Allah ki nabi mamangala kani aina Allah ki nabi na angani o haywa na munda namana karama mahamda thai ayu matamda aigi imana thade aibu ima aina imabu talalon jamlamme mere motam buzurgo dosto imana tha ki daba muhammado Allah ki nabi ne chup laroi اللہ کی نبی نے ممنگ لائے کہ چپ کرو اسی نے ہر میرے محترم بزرگو کیا ہم چاہو رہی ہوں میرے محترم بزرگو دوستو اسی گم لبا ایمان ہندون کی ایمان سے خدمت تاؤ رہے گا کنا کی خدمت تاؤ میرے محترم بزرگو دوستو حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ جو جلیل القدر صحابانی حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ مہاگ سے زندگی کے آخری متم نے موت کے متم نے سرمدائے متم جرگ لے حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ ماں کی موت کی متم مدودا زبان دکی کلمہ نصیب ہوئی بغم دے صحابہ کرام ارد گرد پم میں صحابہ کرام تعجب ہوئے علقمہ کی زبان دکی کلمہ نصیب ہوئی بغم دے حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ جو
زبان کی کلمہ نصیب وہی بنگم دبا اسیدہ اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا جو صحابہ کرام چل رہا رگا ایک میں سے سجے تھونگے اور اللہ کی نبی حضرت علقمہ یامنا مشکل نے یامنا پریشانی یا علم دلیل ہوئے ماک موت کی لری نرے موت تا لیکن ماں کی زبان دگی کلمہ نصیب وہی بنگم دے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ سندہ علقمہ کی کنال ای بنو صحابہ کرام نے یا رسول اللہ علقمہ کی مما حنوبی عمالے اللہ کی نبی نے کہ چلو حنوبی ادو کو دعوت تو ای سلام پیش ہوئے ہو صحابہ کرام نا حنوبی ادو چل لگا جو علقمہ کی مما ادو دا چل لگا اللہ کی نبی کی سلام پیش ہوئے اللہ کی نبی کی سلام پیش ہوئے تم دا اللہ کی نبی نے آپ کو دعوت تو ہے ماں کے خدمت تا حنوبی ادو لگے میں تم دا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی مرات سلام پیش ہوئے اللہ کی نبی نے کہ علقمہ کیسا ہے مما ادنان کی علقمہ تو بہت اچھا ہے علقمہ یام نفائی کی چاہتی یام نفائی اللہ کی نبی نے کہ ننگ علقمہ کی مدد تک کری گمہ ورہو بلائی بتارب دے علقمہ وہ معاف تو بے ہو علقمہ کی مدد نمائی تبت ہم گانو میرے محترم بزرگو دوستو مما حنو بیادونا کرینا ہری احمتم دا علقمہ کی مدد تا ایام نمائی تے علقمہ کی مدد تا ایام نوارا ماں ایسے ایسے عمل توے کہ ای کی دل دکھائے با ای کی تھموش شوق پا عمل توے لیکن مدونہ مرم والے ہرگا ای ماں کی مدد تا نمائی تے یام نمائی تے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا حکم دوے صحابہ سنگا او صحابہ سنگ چلو جنگل لا چل ہرگا سنگ کتنا پورا او مدو کی سنگ دو مئی تھا ہرگا علقمہ بو چنگ دنا پو مدو کی سنگ دو علقمہ بو ہنگ مئی تھا دو کو حکم دوے میرے محترم بزرگو دوستو ماں کی ممتا نے مما کی نفسی محبت نے میرے محترم بزرگو دوستو مما ادن اللہ کی نبی کے ادو گم لوا حکم مدو تابدا مما ادنا کے یا رسول اللہ اے گی چابو اے گی لگتے جگر گو اے گی جان کی ٹکرابو نہیں نہ میں تھا کو ہر حکم پیش توری با او اللہ کی نبی مدو تری تو بھی کنو اے گی چابو اے نصیب گیا نہ معاف تو بنے اے ماں کی مدد نو آئے تو لیتے اے ماں کی مدد تو کوئی شکایت لیتے کوئی شکایت لیتے اللہ کے نبی معاف تو ہوئے ہو مما نے چابو معاف تو ہوتے دنگائے حضرت علقمہ زبان دے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ نصیب ہوئے کرے دنیا دے رخصت ہوئے کرے اللہ کی نبی نے علقمہ کی زنا جاسوس ہو کے میرے محترم بزرگو دوستو جب تک مما کی نونگائی تبا مما کی وقت نونگائی تبا مچا کی متک تلائی رفاو بدا چاہے صحابہ اور بسو جس کو اللہ سبحانہ وتعالی رضی اللہ تعالی عنہم ورضوا عن اللہ سما کی ماں کو کی متکتا راضی ہوئے کربنی مکوش اللہ کی متکتا راضی ہوئے کربنی صحابہ کرام سنگھ جنت کی سروکٹ پائے چکر بنے پھر بھی مما کی ناراضگی پھنگ بنا مما کی ناراضگی پھنگ بنا شہادت نصیب ہوئے بنے کلمہ نصیب ہوئے بنے میرے محترم بزرگ دوستو مما کی خوشی راضی مما کی نوائے تب ہے کو میں تم مدودا مچا دو علقمہ زبان کی کلمہ نصیب ہوئے کہ دنیا دے رخصت ہوئے کہ میرے محترم بزرگ دوستو کیا ہم چاہ رہے ہوں کوئی نہ کوئی کری عالم ہوئے گا میرے محترم بزرگ دوستو آج کے دور میں قریباً با اولاد سنگھ نافرمان ہوئی با اولاد سنگھ وہاں پر یہ خدمت تو با اولاد سنگھ وہاں پر نصیب با اولاد سنگھ وہاں پر تک دور ہو با میرے محترم بزرگ دوستو نہ کوئی نہ نچا نہ سوگے تربیت صحیح ہوتا نہ مرم ہو ہر کا اولاد نافرمان دلا کو نے میرے محترم بزرگ دوستو آج کیوں ہر گلی گلی میں شکایت کرتے ہو اپنے بچوں کے لیے گلی گلی منگو نے شکایت تو با نچا ہوتے نچا ہدو تو دے نچا فتر ہے بنا میرے محترم بزرگ دوستو نہ کاو خبر نہ تو پیلنے کا دن میں سکھنا کی دبا نہ تربیت صحیح ہوئی کی دبا میرے محترم بزرگوں دوستو انگام کری گم تربیت صحیح ہوئی تربیت تو بتا رہا دے دین میں سکھنوں کی بتا رہا دے اللہ کے احکام تک کی بتا رہا با علماء کرام سے دوریان کی بتا رہا با ادوگ میں شریعت سنت میں سکھنوں کی بتا رہا با مما مپا کے مرتبہ سوئی میں کھنگ دا میرے محترم بزرگوں دوستو نہ کوئی نے دنیا کوکی میں مرم رہا گا دنیا کی ہر ادوگم لبا اتنا لمبی دا مبتلا کی مرم رہا گا دین کو مقدم تھمدا بر مرم رہا گا مکتب کو مقدم تھمدا بر مرم رہا گا جنیرا کے لائن کو ممان تمر مرم رہا گا اولاد نا فرمان دلا تو نے میرے محترم بزرگوں ذرا کی سرا قصور والدین کی میرے محترم بزرگوں دوستو آج با اولاد سے ادونا چاول لبا تونگا کرو میں نے ماں باپ کی مرتبہ تنگنی میرے محترم بزرگوں دوستو اولاد کی تربیت کرو میں تو گرے ایک نقل تو نہیں ہے ایک تمثیل نہیں ہے واقعہ رحمہ جو میرے محترم بزرگوں دوستو خواجہ قطب الدین مختار کاکی رحمت اللہ علیہ خواجہ قطب الدین مختار کاکی رحمت اللہ علیہ پہلے ماں کی ممی خواجہ قطب الدین تھا
مختار کاکی رحمت اللہ علیہ. کاکی ہندی کا لفظ ہے, کاکی روٹی کو کہتے ہیں, کاکی تلو کو یا ہندی کے لفظ میرے محترم بزرگوں. کرم میں نے خواجہ قطب الدین مختار ہے کاکی کرم میں نے ماں کی ممند ملی رہی ہوں. خواجہ قطب الدین مختار ہے کاکی رحمت اللہ علیہ 6 سال کا ہوا چہی ترک سرک لے انگانگا سے چین بچت پا چونگ باہی رکھ لے میرے محترم بزرگوں دوستو. لفظنگ اکن لاغ لے ماں کی ممانا ماں کے واقعہ ایک ایسا واقعہ نہ ملائے ایک ایچا سے چاو رکھ لے ایک ایچا سے چین بچوٹ پاہی رکھ لے ماما دونا واقعہ لائے ایک ایچا سے کیوں نہ ایک ایچا سے وہ دین مسک کنگن با ایک ایچا سے قرآن حدیث کے تعلیم تمہن با ماما دونا واقعہ لائے مپاد مشورات ہوئے مپاد دونا ہائے اللہ کی بندی دے اولاد کی افبگی دمکتا مپاد مشورات ہوئے میرے محترم بزرگ دوستو ایک ایمائی دون سنسو اولاد صحیح ہوئے بگی دمکتا ناکی نوانا پور ہوئے بگا افبگی لمبی دان مشورات ہو انشاءاللہ تعالی کامیابی ہوئے گنے. حضرت خواجہ قطب الدین مختار کاکی رحمت اللہ علیہ ماں کو ممانا مدرسہ دا تھا کرے ممانا مدرسہ دا تھا کرے اولاد اسے مدرسہ دگی حلق تنگے متم دا مما ایبے ماں سینا انگانگ اسے حلق لگا چانا بگی دمکتا کچھ تل کچھ چاننگ آئے تھنگ آئے سندنا تھم لے اولاد اسے مدرسہ کی لائے مدرسہ دگی لاکو متم دا مما سینا مچا سے لاکتنگ آئے ممانگ دا مچا سگی تن تک نہ ہو رہے ہرگا کری گمبا سوکیس کری گمبا ادو گم لبتن ہمنی آئے مفم پون امدا تن سے حب چل لے ہرگا پسک اما مفم امدا مچیم دلو چندنا تم لے انگانگ سنہ لائے گارے امی ای مدرسہ دگی حلق لے ای مبغلام نہ لوئے ای گی چاننگ آئے پیو ای گی تھننگ آئے پیو ای مبغلام نہ لوئے مماد رائے بیٹا مجھ سے کیوں مانتے ہو تو اللہ سے مانگو اللہ تمہیں کھلائے گے ہمیں بھی اللہ کھلاتا ہے تمہیں بھی اللہ کھلائے گے ننگو اللہ نے پیچھے گنے امام ابو اللہ نے پیچھے بنے مچا دنا ہے کہ ہمیں کیسے ہم اللہ سے مانگنا ہے کیسے مانگے گے اللہ سے تم ممادنا کے اے بیٹا تم ایسا کرو جائے نماز بچھا دو تو اللہ سے رو رو کر دعا کرو مچادنا کے امی جائے نماز کہاں ہے جائے نماز تھارے مچادنا پمے گا اللہ دا دعا توے او اللہ اے مدرسہ دگی حلق لے اے مبغلام بنا لو رے اے چاکلام بنا لو رے او اللہ نہانے کی چاننگ ہے پیو میرے محترم بزرگ دوستو دعا لو رے بگی متونگا ددا مما دنگی امی اے اللہ دا دعا توکھے اے اللہ دا نیکھے کرائے کی چاننگ ہے مما دنا آئے گی بیٹے ڈھونڈو ڈھونڈو تھیو تھیو نمن اللہ نے ننگی چاننگ ہے پیرات لنگ منی مما دنا مچیدہ لوتنا تھرم بدو مچادنا تھرک پا متم مدو دا میرے محترم بزرگ دوستو مما نا لوتنا تھرم بتل دو چاننگ ہے پودا دو مچادنا پھنگلے مچادو خوشی ہوئے رے ہراؤ بنا ہراؤ غم کھائی لئی ترے مچادنا تل دو چاہ بگی متوندا میرے محترم بزرگ دوستو متنگینو میں تامو کہنا مدرسہ دا چکرے مدرسہ دا کی حلق کو متم مدو دا ممانا تکوی بگی موگ متونگینا مچادنا مسانا کھنا جائے نماز بچھائے آرگا اللہ دا دعا توبہ اکرے اے اللہ ای مبغلام دے ای گی چاننگ آئے پیو اللہ دا دعا توبہ ہو رگا ممانگی موگ ادم میدنا مچادنا تھیبا ہو رگ لے مما ادنا مچانا تھیرک پدا پھنگ نبا مفم ادو دا تن ہو رگا لوتنا تھمی مچادنا دعا توڑا بگی متون دا متم چاننگ آئے دو تھیرک لے تھیرک متم ادو دا تل دو پھنگ لے پھنگ لوی متون درانگا دو چارے گا یام خوشی ورمے اسمنا نونگ ما نینی ہمنے ہو کرے نونگ ما نومے تما انگا دو مدرسہ دا چکرے مدرسہ دا چکرے متم دا مما سے کسی رشتہ دار مدد چکرے ماں کی رشتہ دار ماری متانگ چکرے انگا سے مدرسہ دا کے حلق تنگے دا مما سے رشتہ دار پھمدن تو کرے واری سانا دن تو کرے اچانا وکل لائے مما سے گے او اللہ اے گی چاہ دو مدرسہ دا کے حلق کو متم یورے ممانگ دے آئین تل ہورے گا تھرم بنے مدو تھیبر مان پندر چاہ بنے نسی رہے گی چاہ کی تل ہودر تھرم دے اے اللہ اے گی چاہ نہ جائن مز تھارے ہرگا اللہ نامون دے دعا تورے ہرگا اے گی چاہ نہ چل پھنگی دے بتار دے اے گی تمام محنت کو دین مار بیکار تارانی برباد ہوئے کھرنے او اللہ ناغنا اے وہ معاف تو بیو اے کوتا ہی نے اے وہ معاف تو بیو میرے محترم بزرگو دوستو لمبی دے چین لائے مچا دو مدرسہ دی حلق تنگے دا تن نو دن تھمو گے چاننگ آئے تھمو گے آئے دنا میرے محترم بزرگو دوستو جب کی میم یورو لبگی متم مدو دا اولاد دو ماگی مچا دو ماگی میم دے چمک
matam aduna angang ado tumdana leiramme mama aduna angang ado tumdana leiba matam ado ubada mere mahtaram buzurg dosto mama gi thamoy da ek tasalli lae ek nungai rumaya ilaye kaitang awaba do hanthagi mere mahtaram buzurg dosto mama aduna aulad adugi manak changla harga marai bakka chuplamme aduga aulad ado hawgalle aulad ado hawgalak bagi tungda mere mahtaram buzurg dosto mama aduna hange beta nang kayam kuire lakleba macha aduna hange imma ayasana lae lekin aine tan su chakre aine chakro ine chakre mama ado taju koe o beta nang nakarame chak chari bano karai ki tan pandra chari bano mere mahtaram buzurg dosto angang aduna hai ke ammi aine ngasi chari ba roti se aine ngasi chari ba tal se lekin itna लज्जत इतना मजेदार आज तक मैंने ये वाला रोटी नहीं खाया मसिया रोवाइना सुम्मैना पजबा असुम्मैना आहाबा असुम्मैना लज्जल वाला रोटी आइना मसिया रोवा चादरे मेरे महतरम बुजुर्ग दोस्तों ममा दो अंग पचन खे ममा दो नंगे मेरे महतरम बुजुर्ग दोस्तों नंग करम मैना तन भंग चारी बनो mama atu ki wakanda aine tan haudna tharam banatte numit aine tan haudna tharam bane ngasi de tan haudna tharam banatte aigi sana karam mai tan phang chaaki bano mere mahtaram buzurg dosto mama aduna macha aduna ke ammi aine madrasa de halal bagi matunda aine dua tawge allah da iman takpi bagi matungina jai namaz bichare harga allah se ro ka dua manga allah se ro ka dua manga ke allah ai madrasa de halal le ai mabuk lam me masjid imam kana sulaite Allah na ki chaning ai peo madugi matung dai ne tal thiba mata maduda talla do phang bane lekin ammi ngasi ge talla se itna hawe mamang thar da cha ki talla du dagi है ना लज्जत ने मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों ममा अल्लाह की शुक्र अदा तवे अल्लाह नंगना की तमाम मेहनत को दिमाग कबूल तौफीक रे नंगना की मेहनत बेकार तौफीक बेकार मांगन रे मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मधु की रोटी है दो अल्लाह ना ममा के मेहनत अदो ubada mama ge adu gumlo mama jage tarbiyat ado pasan wa kibra maram ware harga angang adu gumlo ra irada dua ado allah na rat tawning kide allah na kabul tawning da bataw kide allah na ghaib tage allah na asman tage tallado pira poeram le mere mahtaram buzurg dost subhanallah ghaib tage asman tage la ko tallo iram le mere mahtaram buzurg dost mama ki khidmat kisi bhi matam da allah na mangan de mere mahtaram buzurg dost ai iman dosi आई ईमान दो सिंह कोई तो गुजारिश नहीं कि न कोई औलाद की तरबियत सही की साथ देता और अल्लाह की औलाद की तरबियत सही की साथ देता तो बता रहे थे मधु की औलाद सिंह तो नहिंग चौर लगे कि तुम मेरे महतरम बुजुर्ग दोस्तों न कोई के एक फितना की जर होएगी फितना के एक जरिया होएगी मेरे महतरम बुजुर्ग दोस्तों और खास करके औलाद करिगंबा अफबा ईमान वाला अमल वाला वहन में ताब तारदी अदो इतादी अहान बमक ममा अल्लाह वाला वही मत होता है ममा नमाज जो मत होता है ममा ईमानदार वही मत होता है मपास अल्लाह वाला नमाज वही मत होता है मधुगी मतुंगा औलाद फरमा बरदा वही दर मेरे महतरम बुजुर्ग तो मपास शराबी मपास जुआखार मपा अदुग में जिनाकारी अदुग में रिश्वतखोर अदुग में बेनमाजी वर्गा आएगा औलाद क्यों मैं एक सही की तबीयत ला कर मेरे महतरम बुजुर्ग दोस्तों आएगी ईमान सिंह न कोई जाम न चौर बड़ी रिक्वेस्ट नहीं न कोई औलाद की तरबियत सही की साथ देता हूँ और हर मतमदा नमाज की फिक्र तो मेरे महतरम बुजुर्ग दोस्तों नमाज की फिक्र तो उधर न मारा मोरा हारेगा आई कोई अल्लाह की अदुग लबा मतिंग फंगरी बनी मेरे महतरम बुजुर्ग दोस्तों और जिस दिन नमाज के हेक फिक्र लाकी मतमदा मेरे महतरम बुजुर्ग दोस्तों नमाज के हेक फिक्र लाकी मतमदा और तुम अल्लाह की मैके जगह कोई की हिफाजत ला करनी अल्लाह सुब्हानहू व तआला ने तुम नमाजों की हिफाजत करो अल्लाह तुम्हारी हिफाजत करेगी न कोई नमाज की हिफाजत हो अल्लाह ना अल्लाह आई ना न कोई हिफाजत होगा ना मेरे महतरम बुजुर्ग दोस्तों आज कोई नमाज तक ही दूर नहीं हर अमल तक ही दूर नहीं मेरे महतरम बुजुर्ग दोस्तों अल्लाह सुब्हानहू व तआला ना क़यामत के दिन में चा वास्ता पर हंगोए वास्ता पर हंगोए मेरे महतरम बुजुर्ग दोस्तों तावर तोबरामोय सी सवाल तोय मेरे महतरम बुजुर्ग हां फैमिली बा सी की नेकी अल्लाह की दरबार में फंगनी मेरे महतरम बुजुर्ग दोस्तों जिसकी मरमदा जो अल्लाह ने सवाल तो गदा अदु दाई कोई फुम थंगल गदा मेरे महतरम बुजुर्ग दोस्तों मेरे महतरम बुजुर्ग दोस्तों आई ईमान दो सिंह नमाज तगी लाम न लेगनो नमाज के पाबंदी तो न कोई न करिगुमा नमाज सी आईगी इमुंग मदन उपिया मा करिगुमा ओ पतारबा मरम ओ पतारदी अदु इता आईगी इमुंग दले बनुपा खुदी वक्त लाइन चुम दौर में करिंग बाईगी इमुंग द नुपिया मा नाफरमान हो की बतारबा बेहयाई बेशरम हो की बतारबा अदो की नुपिया सी की बेहयाई बेशरम की मधुगी
जरिया दे मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों तमाम इमुंग खुद में बर्बाद तो इधर मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों अगर शुक्र नहीं कि अल्लाह सुब्हानहू व तआला की कि अल्लाह सुब्हानहू व तआला ना आई ने तौबा गुना मियां दो हंदे न कोई ने तौबा गुना मियां दो हंदे नसी मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों आई न कोई ममांगा इससे तब हमल बगे अल्लाह ने तौफीक भी रसे असिगुल बे इज्जत भी रसे अगर करीगुम आई के गुनाह से दुबो न कोई की ममांगा अल्लाह ने उपी बता रही आई करी आलम होए के मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों अल्लाह का शुक्र नहीं अल्लाह ने नसीब हुआ आई कोई की गुनाह लोटन थमलिबा मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों करीगुम अल्लाह ना नसे कोई के गुनाह तौबा मतमदा गुनाह से के मनन न मन बता रब्दी अतो को मना तमी के मना चप मतमदा आई की मनम गुनाह की मनम से मामो नंबर मतमदा आई करी आलम होए मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों गुनाह तौबा मियो सिंगे गुनाह अतो के मनम नंबर बता दे कोई की करी नियाले मेरे मोहतरम बुजुर्गो अल्लाह के शुक्र ने अल्लाह सुब्हानहू व तआला ना कोई के गुनाह से के लाम न थंबीरी मेरे मोहतरम बुजुर्गो कोई ने तौबा गुनाह से मेरे मोहतरम अल्लाह ने लोपी जिस दिन बंदा है गुनाह तौर गुनाह तौबा इंसान में से गुनाह तौबा मतंदा मांगोंद ले ईमान से मांगोंद की दूर होई किसी ने हबा ईमान हर चीज से मांगोंद की लाम न किसी ने हबा और ईमान वाला ईमान के साथ गुनाह नहीं करता ईमान वाला ईमान की हालत तो गुनाह तो दे कोई ने गुनाह तौबा मतमदा कोई रूह की कोई हचान की ईमान वाली चीज से लाम न किसी ने पैठो किसी ने हबा अदुगा मांगोंद बेईमान द गुनाह तौरने करागुम हमरा जिना तौरदा जिना तौबा है खावदगिना जिना तौबा लोरे फावदा मंगोद ईमान लैते अब अगर से जिना के हालत करीगुम सीखी बता रही करी आलम होइगने मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों गुनाह दगे है फारिक ओय बगा असा की ईमान हर चीज तो मंगोद अमकन चंगा खिया मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों अदन हर मतम द गुनाह दगे हिन नबको नगर मेरे मोहतरम एक सेकंड में बेईमान द लेबा से कोई पामरो सेकंड में गुन बेईमान ईमान न तकदी हिंदा से कोई पामरा पाम दे मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों एक नौमनों में तमा जो हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु इंसान में बस अल्लाह सुब्हानहू व तआला ना रोसे सेम लबगे तुंगा आलमे अरवाद थमे मतंगे नोमेता रोसे अमकना आलमे रहम दला कले आलमे रहम दगे आलमे दुनिया दलाए आलमे दुनिया दगे आलमे बरज़क के चक दौरने आलमे बरज़क के चखिबा मतम मदुदा आई कोई अमल नामा आई कोई इबादत आई कोई नमाज ज़कात खुदिमा बन ओय करगने आई गे नमा अमल नामा के रजे सरदो बन ओय करगने मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों और जिस दिन आएगी रूह से इंगोंद के हेक ठोकी बमा तमदा आएगी ना अमल ना अखलाक ना इबादत कोई न बनोय करते मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों मरम अदुना आएगी रूह से इंगोंद के ठोकरिंगे ममांगा अफवा अमल तो होगा से कोई जरूरी नहीं मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों आएगी ईमान दो सिंह नमाज की पाबंदी तो न कोई नमाज की पाबंदी तो बता रहे मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों इमाम मन दा खैर और बरकत लाओ ए वाकया लमा जो हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम की जमाना दा बनी इस्राइल की नबी मलाले हरगा हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा वकल्लम ए मूसा अल्लाह की नबी ऐन गुनाह मतौर रे ऐन ऐसा गुनाह मतौर रे हाय वे गुनाह से इतना बड़ा गुनाह नहीं अल्लाह ने वो माफ तो भी नहीं ना तो भी रोए रखेंगे मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों हजरत मूसा मांगना करिए ना ओ अल्लाह की बंदी नंग करम बचो गुनाह तो बनो ना ना सुग्या न कीरिबा असुग्या न ना परेशानी और बा नो पिया दुना के ओ मूसा ऐन इतना बड़ा जुल्म तोके ऐन इतना बड़ा गुनाह तोके आरिबा गुनाह अदुदी कहनो अवल तो आईना बिना निकाह दातो पर गैर नुपा मगा जिना तो बला मरम वाले हारगा आईगी रहम दगे नाजायज औलाद अमा आईना दुनिया दताइबंग पाओके आईना नाजायज औलाद अमा आईना पोके मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों हारिबा औलाद अदोबो मियांगी ममान देखा अपना मरम वाले हारगा आईना औलाद अदोबो हिंग नहीं न कतल तोके मेरे मोहतरम बुजुर्गो दोस्तों हजरत मूसा ना है ओ अल्लाह के बंदे नंग दुख चौबा गुनाह तौरबा अल्लाह ने सौबा गुनाह तौरबा मुझसे है न चौबा नंग गुनाह लगेगा चलो नंग की ईमान दगे अल्लाह की नबी हजरत मूसा की नाराजगी अदो ओबा मतमदुदा नुपी अदुना की ब्रह्मर मरेगा हजरत मूसा दिगे लटोकना चटके लेकिन हजरत मूसा रजी अल्लाह ताला अन्हु के असौबा दो हजरत मूसा मान हजरत मूसा के असौबा दो अल्लाह ने ओबा मतमदुदा हजरत जिब्रील हुक्म दे और जिब्रील चलो मूसा के मनाता
چلو موسیٰ کی مناتا اتم ادوگا حکم سے پیش تو موسیٰ دا ہائیو نپی اسینا توری با گناہ سیدہ کی سوہے نچاؤن توبی گناہ توبی نپی سلیری تیسو کھنگ نبرانگو جو حضرت جبریل علیہ السلام نے اللہ کی حکم سے محسر سجے پودنا اللہ کی نبی حضرت موسیٰ کی منع چلائے حضرت موسیٰ کی منع چلائے گا حضرت جبریل کہ او موسیٰ نہ کہ ربنا نہ کہ مپونا نہ کہ اللہ نہ محسر سجے تم اللہ پنے کہ نہ کہ مپونا ہری کہ نہ گناہ توبے زنا توبے اول تو زنا توبے نپی انی سوبنا انگا دو نازائز اولاد پیدا توریبا اہم سوبنا ہنگ قتل توریبا اولاد ادو ماغندگی سوہینا چاون توبی گناہ توبی نپی لئی ننگ کھنگ لبرا حضرت موسیٰ نا او اللہ نپی حسینا نازائز اولاد پیدا توریبا نازائز گہری تعلق تملیبا ادو کی مطلق انگا دو ہنگ قتل توریبا اللہ سیدہ کی سوہینا چاوی گناہ توبی نپی حتی سلائی ریبرا جو حضرت جبریل علیہ السلام نا اللہ کی نبی حضرت موسیٰ دا ہائی او موسیٰ ننگی رب نہ ہے نپی سیدہ کی سوہین چوبی توبے گناہ توبی نپی تی سلائی ری حضرت موسیٰ نے او اللہ نپی سیدہ کی چوبے توبے گناہ نپی تی سلائی ری ابراہیم متمد دا حضرت جبریل نہ کہ رب نہ ہے کہ جس نے نواز سوندری با نپی دو جس نے نواز بتا منگا سوندری با نپی دو بے نمازی واری با نپی دو نواز کی وکل توجی با نپی دو مدو کی نپی دو نا ہائی با نپی اتو پا نپا کا تعلق تھم لے آئے گا نازائز اولاد پیدا تورائے گا اولاد ادو بہنگ نہیں نہ قتل تو کی بادو مدو دا فنگلی با گناہ ادو دا کسو نماز سوندبی نپی ادو نہیں ہے چاوے ماں کی گناہ آئے گی ماں دون سی میرے محترم بزرگو دوستو نہ کوئی نہ بے پردگی پسند ہو رہی با بے حیائی پسند ہو رہی با نہ کوئی کی مرتگی اکائی با لامبئی با نہ کوئی کی مرتگی ادوگم با غیر سنگا تعلق تھم لے با میرے محترم بزرگ دوستو جس کی سو نکاح رکھا با اتو با ناجائز نپا کا تعلق تھم لے با چاہے موبائل کے ذریعے ہو چاہے زبان کے ذریعے ہو میرے محترم بزرگ دوستو میرے محترم بزرگ دوستو ادوگم لابا نپا نپی سنگ ادوگم لابا جوانی سنگ میرے محترم بزرگ دوستو جس نے نکاح تو اور بکی متندہ ناجائز نپا کا تعلق تھم لے با جس نے نکاح تو اور بکی متندہ ناجائز نپی کا تعلق تھم لے با اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے میراث کا متم دا ادو گم لوا بندہ بندی فلا فلا نام یہ کرو عذاب تو مبتلا ہو رہے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت جبریل کے اے جبریل مکوئی سن کنانو مکوئی سن کرم گناہ ٹورنو میرے محترم بزرگو دوستو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت جبریل کے اے جبریل مسینا اے اللہ کی نبی مسینا کی امت سنگ ہے نہ کہ امت نی مس مو کو سنگ سے مکوئی نکاح توکھے ادو گن نفاسو مکوئی نکاح تو بھائی متندا اتو پر نپا نپی کا ناجائز تعلق تھم لے با مکوئی سنگ اسین ہے نا میرے محترم بزرگو دوستو مکوئی سنگ ادو کے چانگا فی اور اسین ہے با مکوئی سنگ ادو کے چانگا فی اور ادو کا نکل امد افا ادو گم لبا لذت والا چیز تھمگنی آمد نہ اپم نہ اپم تھمگنی سین ہے با میرے محترم بزرگو دوستو اہاو با تم کربا اہاو پوسک تو مکوئی چاو پھنگلو سین ہے با اپم نہ اپم تو چاگنی سین ہے میرے محترم بزرگو دوستو میرے محترم بزرگ دوستو ادو گم لبا جوان سنگ جس نے جنا توڑا ناجائز تعلق تھم لے با ادو گم لبا جوان سنگ نکاح سے پہلے ادو گم لبا بندہ بندی سنگ ادو قیامت کے نمتا مکوئی کی شرمگاہ سے لوائی دے تھمگنی سنگ ہے با مکوئی کی شرمگاہ سے لوائی دے حتک کنی ادو کی تم جب شرمگاہ اشی لگی فتح با اپم نا اپم چین تھل گنی مدو بو مکی مساگی مچی نے تھکنی سنگ ہے میرے محترم بزرگ دوستو ادو گم لبا جوان سنگ جس کی مچان اپی سنگا جس کی مچان اسودا نظر بد نظری توڑا نتبا وکل گلوئنا ارادہ خراب گلوئنا فتح منین ینلبا گنا گم لبا کی مچان اپیدا گنا گم لبا مکی نکپیدا گنا گم لبا کی منادا گنا گم لبا مکی مچندا گنا گم لبا مکی مچو مچادا نتبا ارادہ گلوئنا نتبا تعلق تھم لبا نتبا نظر ڈالی لبا میرے محترم بزرگ دوستو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے کرمی ادو گم لبا جوان سنگ جس کے مچا مسودا جس کے نپی انگان سیدھا نتبا مین تاریبا مکوئی سنگ ادو گے قیامت کی نمتا سیسا پگلا کر لے لیے سے سوتا ہے لگا مکوئی کی ممی تاہی گنی سنائے با اللہ ممی تاہی گنی سنائے با میرے محترم بزرگو دوستو اور دوسرے حدیث میں ہے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے حیدو پیرمی کریے نا اے اللہ کے نبی نے حیدو پیرمی کنا گمبا نپا نپینا کنا گمبا میوئینا دو چیز کی کری گمبا جوانت انگو نپی بتا ربا سرٹیفکیٹ حفاظت
तौगनी हाइबगी सर्टिफिकेट पीबा तारदी अदुगुमलाबा बंदा बंदी सिंगदो अइना मकोयबो कयामत की नमित्ता जन्नत की गारंटी पीगने जन्नत की अदुगुमलाबा गारंटी सर्टिफिकेट पीगने करम करम मियोसिनो अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आयदो पिरामिड अदुगुमलाबा जवान सिंह जिसके हिफाजत शर्मगाह की हिफाजत तौरिबा निकाह से पहले शर्मगाह की हिफाजत तौरिबा जिसना आई निकाह की ममांदा आई की शर्मगाह से हिफाजत थंगनी करोगुंबा नाजायज तालुक निपाहमदा आई की शर्मगाह से इस्तेमाल तवल्लो आई अल्लाह की कसम चावल आइसनी आई की शर्मगाह की हिफाजत तौगनी आई की इज्जत की हिफाजत तौगना ना करीगुंबा गारंटी की साथ हाय बता दे गारंटी के साथ का महान वादा तो बता दे मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों अदुगुमला बंदा मत से अल्लाह के नबी ने हायबा मखोई सिंह अदु की दमकता जन्नत की गारंटी इन पीबीना सुभान अल्लाह। और एक चीज हम अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हायबो पिरामी कह रहे ने एक सहाबा मदा सहाबा दो मंजिल है में ओ मेरे सहाबा हैं जुबान से सुना जुबान की हिफाजत करो जुबान की हिफाजत करो अमर कहना जुबान की हिफाजत करो मेरे मोहतरम बुजुर्ग सबसे नरम चीज ये तो हड्डियों को भी तोड़ते हैं सबसे नरम चीज ख्वाहिश के अनुभव पोने मेरे मोहतरम बुजुर्ग तो लेकिन हायर अनुभव पोने से स्वरूप ऐसी खल्ला अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस अंदा हारी करिए ना अखोना तुम हरबगी मतुंगदा तुम बदगी हौगलकलबा मतुंगदा अखोना आईगी जुबान असिदगी हाना आवाज थोकरिंगैदा आईगी चला फिरा तौदिंगै ममांगदा आईगी जुबान असिना हाना आईगी हक्चांग कयात खुदिमक्ता रिक्वेस्ट तौसिने हाबा हाय जेसिने हाबा आईगी जुबान आईगी लैतोलसे असिना आईगी हक्चांग मी नाकोंग खोंग खुद दिल दिमाग खुदिमक्ते जहनदा हायसिने हाबा ओ हक्चांग कयात खुदिमक नकोय हिफाजत तलयो हक्चांगी कयात खुदिमना मी खोंग नाकोंग हर खोंग खुदिमना जुबान असिदा हारमी करेना ओ जुबान नाक हिफाजत लयो नाक हिफाजत लईब तारदी अखोयसु हिफाजत लईगनी लेकिन नहा न करिगुंबा जुबान की नहा न करिगुंबा लंबी फैरिंग न चलक तारदी अखोय पुनः पोप तारे तो ना अखोय पुनः पोप तारे मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों नहा की जरिया दिगाएगी खुद पोपकनी नहा की जरिया दिगाएगी कोक कायगनी नहा की जरिया दिगाएगी नमगंद चई थारकनी मीना मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों जुबान से कितना कयाम कंठब पोषक अमनो कोयमत की हेन नौबा जो स्वरूप आंद पोषक अमने बा लेकिन महा की पावर दी करिनो हाय मतमदा एक ऐसी गलती है मिंगोद नाव मतमदुदा तेरे मोहतरम बुजुर्ग आई कोक तसु थारक पयाइबा आई खुद तसु थारक पयाइबा आई गोंद फुरक को सुयाइबा मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों करी मरम न जुबान की जरिया देखे ए जुबान हां गलती होय न मरम हागा आई खुद ते पनी आई कोक काय बनी आई खोंग खुद ते पनी आई नमगन मीने चई था बनी मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों और जुबान की हिफाजत करो जुबान की हिफाजत करो अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नौमा नुमेद अमा कब्रिस्तान मां की सवारी के साथ था कब्रिस्तान स्तंभ लाखो मतम मां की ममांग एक नई कब्र अनी का उरमी हाय कब्र अनी ऐसे जो अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ना कब्र की मना से लाखो मतम दा मां की सवारी से चलो हाय नम दृश्य है हर हैवान खुदिमत इंसान के सिवा हर हैवान खुदिमत कब्र की मनुम द तौर अजाब से असी मकोई दा उयब खंगियाब मकोई मसी के अजाब से तारिब अल्लाह के नबी की सल्लल्लाहु अलैहि वसल्लम सवारे से कब्र की मनुम द तौर अजाब से मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मसी के अजाब से असी न मरम हो रहा है कीरन सत्तब ने बा अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा से और सहाबा से अली कब्र अनी से कनागिन सहाबा से ने फला मिवे अनी के किना या रसूल अल्लाह मकोई से करन कर्म अमल ता मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों आखिर थिगत पर मतमदुदा अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क्रम में मकोई से अनी ऐसी के कब्र की मंद अजाब तौर से है अजाब तौर से है मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों करी अजाब नो आयत ना इस्तिंजा दगी पाक होय दबा एक ना इस्तिंजा आएगी जवान सिंह चफम द नकोय लेम द मयूं कापदो चफम द लेम द मयूं हादो इस्तिंजा तौदो इस्तिंजा दगी पाक होय दबो मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों जिन टाइ फिटिंग ने हाय न कोई इस्तिंजा लेम न हाबा मधु बुस न कोई न कुल लौदबा अब सो मधु इस्तिंजा दगी पाक होय दबो इला बथरुंग में लेकिन कब्र अजाब होय बनी इला बथबुंगनी इस्तिंजा दगी पाक होय हाय से मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों कोई अकल पोषण न ते कब्र अजाब वन की बा इला कर थबुंगना अल्लाह की पकड़ होय करमनी दूसरी न कई ना है मतम दा मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों एक तो चुगली महांगना मियो मरते चियों चिखा तोरंबा चुगली तोरंबा मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मियो बगी गिबत गांग दबा से गिबत तौदबा तो हम लगाए दबा चुगली तौदबा से इला बथबुंगनी मेरे मोहतरम बुजुर्ग गंभी रे लोय दरा मी के फटक तो गंभी रे लोय जाबा लेकिन नांग लो मरम इला को सकनी कब्र के मंग अजाब तौर में तो मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों
ہر میرے خود میں ہنگ بنگم میں چگلی تکیسو اسٹینڈارڈ تکیسو ناپاک تکیسو ہنگ بنگم میں میرے محترم بزرگ دوستو لیکن ہنگ دبنا مرم ہوئے رہا گا لیکن قبر کی منگ عذاب ہو رہی ہے انشاءاللہ ہنگ نبو ہونے سب انشاءاللہ اے گا اولاد سنگو صحیح تربیت تو سب انشاءاللہ مطلب کیا بولو رہو جی مطلب لو رہو کوئی چل لو رہو کمیٹی کی منٹ پنکھائن تنگ آئے عبداللہ آپ جی دعا تو اتنی ممانگ دعا تو ہے انہیں پنہ ہے اور اتنی دعا تو رلی سی لسی پنگ مری جو ورہ پنگ منگا جو بھگا جان لورانے کمیٹی کی ساتھی کنکنانو کری کری ہائن جو اتھوں تم دلاؤ دعا کی ممانگ ہے اسی اتنی دعا تو رلی سی لسی قیات اوز انشاءاللہ کوئی کی پنشدہ افبا نیک عمل توسی افبا نیک عمل طور بگی تم دا قریباً بھائی کوئی دعا تو رسول اللہ نے قبول تو نہیں میرے محترم بزرگ اس کو ایک واقعہ رمتنگ ایک پیش کروں گے لیکن ادو گئی لو جندر کے مسلم شریف کی حدیث نہیں مسلم شریف اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم میو یوم کے واقعہ پیش طور میں کریے نا حاج با میو یوم سے سفر چلا میں سفر چل پا متا مدودا اچانک اسمان کی نو مسجد لائی سین ہے با نونگ تابا ہو رکھی مکوئی نے نونگ اسیدہ کی ہنگ نبگی دمکتا میرے محترم بزرگ دوستو نونگ اسیدہ کی ہنگ نبگی دمکتا مکوئی نے چل با چنگی مچی ادودا چنگ ادودا ایک حیدی ادو کو سراغ عمل ایسی ہے با آہو پا معقوب پا ملائی سی ہے با مکوئی سنگ ادو نا کری ہے کھلے ہم تم دا نونگ اسیدہ کی ہنگ نبگی دمکتا چنگی ہنجن دنا لائی با مفہم سے کوئی لوتنا لائی رب دی نونگ اسیدہ کے کوئی ہنگ منگا مونی نونگ اسے پھربگی تم دا کوئی تھوپن چسی سی ہے با میرے محترم بزرگ دوستو آہو ما قصاگی چنگی ہنجن لی با مفہم سے چنگ ہے لیکن متھک تک ایک اچوبا نمباق امت تارک لے سین ہے با اچوبا نمباق امت تارک لے ہائی با نمباق اسی نا کری دور ہم تم دا اساگی مکوئی نا لائی با چنگوں کی ممائی سے اسی تھنگجن کرسین ہے بن ہوئی کرسین ہے با مکوئی دا کوئی روشنی ادرے کوئی مقام کی روشنی ادرے میرے محترم بزرگ دوستو مکوئی انتھوئی کو چپنگ ہم درسین ہے با مکوئی اہم نے انتھوئی کو دا لونگا سے انتھوئی ہم درسین ہے با ہر ایک نا مکوئی نا مشورات ہوئی ایکوئی سیدھا کی کرم میں نے ہنگنائی نا اما نا ہائی کی کریے نا عیسیٰ نا افبا عمل توقیبا نمنا کرم با افبا عمل توقی نپن سیدھا مدو کی افبا عمل افبا اخلاق دو ادو کی ذریعہ تکی دعا تو اس مدو کی ذریعہ دعا تو رہر گا اللہ تعالی سے اللہ نے اوٹومیٹک کہ ٹھوکنے عوامت کہنا میرے محترم بزرگ دوستو ان میں سے ہر ایک نے دعا کرنا شروع کیا ایک نے دعا کیا کرم میں نے دعا تو احمدم دا اما نے دعا تو رہی کرے نا اے اللہ اے کی فکر با اچا میام ہم لئی اے کی ایمائی پاس لئی اے دی ہمیں سے لگا ایگی چاہیسو ایگی مائی پر تھاک پنی نو منو میرا مائی نا ہمیں سے اندنا چکرے ہمیں سے اندنا چکرے گئی متم دا ای لام نا چکرے سینے ہے با یام لام نا چکرے یم دا حلقو متم دا تھین کرے سینے ہے با ای نا حلقو متم دا ایگی چاہ دمنا مرم ہو رہا حلقا کب تنا لاؤدر کھونگن لئی رمی سینے ہے با لیکن ایگی ایمائی پا تم مرے سینے ہے با ایگی ایمائی پا تم دا رہے سینے ہے با لیکن میرے محترم بزرگ دوستو مہا کی مچا سنگ سینا سنگوم لام مرم ہو رہا حلقا مبوک لام مرم ہو رہا حلقا مپا اسی کیا یا امنا حاجی سینا ہے با لیکن مپا اسینا کری کھلی نمت کی دی ماں کی سنگم سے پورا لبگی میں تم دا مما ہم پاو ہانا پیتھائی ادو کی تم دا مچاو پیتھا مشین ہے با لیکن نسی دی امام ایپا تم رہے لیکن اولاد کی بہت بھوک لگی ہے مت مان کھلی ای امام ایپا سے تم رہے ای کی چاہی سوسو کب تنا لئی رہے کنا بو ہانا پیتھک سی کنا بو ہانا پیتھک سی مبوک پیتھک چاہینا میرے محترم بزرگ دوستو نپا ادو کی وقل دل ای کریے نا ای کی امام ایپا سے تم رہے ای کی امام ایپا سے تم رہے دا ای کی چاہی سو ہانا ای نا پیتھک پیچھے بائی سے ای کی دل نا گواہ پی دے چلو ای کی امام ایپا سے حدوق لے گا مکوئی کی تم بائی سے تھوکائی نہیں دے سین ہے با مما کی منات پھمدن ادم لئی سین ہے با ادم نائدن کہ مما سے حوگل لبا متم دا مما سے مکپ تھوڑا متم دا مما سے دا ساگی سنگو مسے پیتھا سین ہے با مما سے نے تھتر مبوک تھلگلو رہے گا مچا دو سو پیرم سین ہے با میرے محترم بزرگ تو اے اللہ ای نے توقیبا دو ای کو ایچا پیچھے دیں گا ای کی امام ایپا کی خدمت ہاں نتا ہوگا ایچا پیچھے پیچھے کی بات دو اے اللہ صرف نہا کی دمکتا ای نے توقیب نے نہ خوشی راضی ہوئے کی دمکتا توقیب نے اے اللہ نم کری گمبا ای کی عمل تو پسند بتا با ای کی عبادت تو قبول تو بھی بتا با اللہ نہ مدو کی ذریعہ دگی مدو کی افبا عمل تو کی ذریعہ دگی نسی کی نونجاو سے خجتن ہندو کیو ہے میرے محترم دوستو اللہ نے لونجاو دو تم تو ہندو کسی نے خجی کا انی سبنا کری ہری مہان دعا تو بھی اللہ دا اے اللہ ای کی چچا جات بہن ملئی ای چچا جان بہن دو یہاں میں خوبصورتی نہیں ای نہ مانگوندا بد عمل بد اخلاق ہاں ادوکم لوبا گناہ تو بگی ارادہ لائی لیکن این آئی کی چچا جات بہن ادو دا این ہنگے این انگون ننگی ساتھ گناہ تو بپامی این انگون دا گناہ تو گیا ہے متم دا چچا جات بہن ادو نہ ہے کرینا 100 دینار
so dina purako dina chama pudalao adu ki tungda nang ingon da gunah tawba yaganaina mahana yam na pareshani yam na mehnat tawre harga nipa aduna so dina chama pudalaga nupi asida hai ki kariyena ab to so dina laya ho so dina purakle nahak hoji ai aning ba to tungal laina nupi asina hai ठीक है ना लेकिन अनिमत तैयार हो रहे भी तुम मेरे मोहतरम बुजुर्ग तो पूरा करीब है रे गुनाह तौबगी करीब है मेरे मोहतरम बुजुर्ग तो लेकिन चचा जब बहन हसीना नुपा हंसना है कि करिए ना अल्लाह के बंदे अल्लाह से डरो है तो अल्लाह से डरो है लेकिन नुपा आदू की थमोयदा नुपी अदुना अल्लाह से डरो है वो वही ऐसे लाखों में तमदा नुपा आदू की थमोयदा एक अकीबा मिला किसने है बा मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मधु के अकीबा दो है लाख पदा अल्लाह के अकीबा मंगो तो भाव किसने है बा अदुना मरम हो रहा है नुपा आदू गुनाह करम दे थदुक तना ला ऐसे है बा ऐ अल्लाह बंदी अदुना अल्लाह से डरो है बदा ऐ अल्लाह ना को थमोय सेलन की बनी ऐ लसन ना कीबन मरम हो रहा है ऐ गुनाह की गुनाह तो थादुक बनी ऐ अल्लाह मधु की अमल अदुना पसंद हो बता दे अल्लाह ना मधु की जरिया दगी आई चिंग से अमक्तंदी खतन हंदो क्यों ना लेकिन मेरे मोहतरम बुजुर्ग खजिता उनका हंदो खीसी ने है बा ahum suba nupa asina kaino ay Allah ay yumda nupa ma ayna nokor tharami ayna takor tharami maha kasne chahi me surabagi tunga maha ke pham thoko maha ke hissa ado lowe ne tayar ho raha harga ayna madu ke hissa pham thoko ado madu thambi raha harga maha ke pham thoko hissa ado lauki da bida maha khali hat tak khisi ne ba maha matam koi na halaki de lekin maha na halak trifa boda ayna maha ke hissa ado madu ku tijarat tawre harga madu ki fayda uthaire paisa lupa aduna maha ki sal mayam अबे मया मम लोय रहारगा महा की दमक आइने थंबी की फाल थंबी की सेना निपा तो चाहिए कया कि मैं तुंदा हलाल लब की तुंदा हां नुपा तो दा के ओ अल्लाह की बंदा अल्लाह वो क्यों आई की फम तो पैसा दो चाहिए मैं नंगो ने तकोर नौकर तोरम दो मधु के हिस्सा दो मधु के फम दो मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों आइगों द पीवी वला है मत मधुदा मालिक अदुना है कि चलो सीधा लाइगा ग्रुप सल्ला से मसी नहा किनी नहा चलो असी नाम पूजन तक खाना नुपा तो है कि अल्लाह की बंदा ना अल्लाह वो क्यों अइगों दादू में करम कथाई तर कनो अदु क्या मरब सल्ले से आईगी करम में फम हो दरी आईगी फम दी आई चाहिए में सु बकी सही में सु की बकी हिस्सा अदु खतने आई भंग दबदी असु जा में पोस आईगी फंगम नते नुपा अदना है कि ओ अल्लाह की बंदा ना की हिस्सा आदो मधु नान लाटरी नहीं दा आई तिजारत तो रहेगा कारोबार तो रहेगा मधु तक एक रुपया जमा तो रहेगा ना की दमक आई सल्ले मयाम से लव बनी ना मसीह पूजन चक्को ना की दमक आई लव बनाना मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों नौकर अदना हरा सल्ला तो पूजन चक्की महा दुआ तो अल्लाह आई तौकीब अमल न दो आई नौकर अदु की साता असा सुरुक तौकीब दो अल्लाह ना की दमक तौकीब ने ना पसंद होई मकी दमक तौकीब ने अल्लाह ना कयो पसंद हो बता दे अल्लाह आई सुगंध अवाबा असु परेशानी असु चौक बलुंग जाओ से अल्लाह ना खत दे हंदो पियोना मकोय अवम की दुआ से अल्लाह ना कबूल तौकी अवम के अबाबा अखलाक अदु की जरिया दगी मधु की दुआ की जरिया दगी मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मकोय की अवाबा दो लुंग जाओ दो मधु की लुंग जाओ दो अल्लाह ने इनको किसने सुभान अल्लाह क्या कहोगे दुआ हर परेशानी खुद ही मुक्ति की दूर है मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों एक वाक्य एक सातामा की वाक्य साता मदरसा की तरफ लाखों में तमदा मदरसा लाखों में तमदुदा मां के मदरसा लाखों गली अदु की करीब ते एक नुपी फजक रबा नुपी मले रमे नुपी ऐसे छात्रों से जाम न फजे नुपी ऐसी ना नुपा छात्रों ऐसी दा हां वकल फत वकल कलमी नुमित की लाखों में नुपी ऐसे हन्ना ने यंगमी नौम नुमिला में नुपी से नुपा आसु मां के कब्जे दा मां के गुनाह दा लांगना बा मां के मैके दा लांगना बा मां के मैके दा रुजू होइना बा मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों एक इरादा अमल आए नुपी ऐसी अंगांग से लाखों मत मददा नुपी ऐसी न करी हारी मां की लेब नौकरानी आदु है कि अंगांग अमल आकनी मसक फजब जवान अमल आकनी मधुबो बहाना तो रहेगा अनाब की बीमारी की बहाना तो रहेगा आईगी उम्द पूजल लो अंगांग तो लाखों मत मददा नौकरानी ने अंगांग तो थल्ले हारगा आईगे मैम साहब याम परेशानी बीमारी द मुब्तलानी ना अमतला होना अंगांग से चंखरे मदरसा तकपनी मदरसा दगी लई दे चंखरे मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों मयो में से चंखरे बगी तुंगा अंगांग से चंखरे बगी तुंगा नुपी ऐसिना नुपी ऐसिना तो थोंग लोंजन की सिने है बा थोंग लोंजन की लेकिन अंगांग से की करे सिने है बा थोंग लोंजन की बिदा अंगांग से ना की करी की थोंग लोंजन लिसा ना लेकिन नुपी अदु ना है कि हां ना बाबा चपदा आई ना को पाम करे आई ना को नुसी करे ना के साथ आई गुनाह तो पामी लेकिन आई हाय बंगम ददन लाइबनी नसी दे लागला बनी ना आई के साथ तो गुनाह तो होना मेरे मोहतरम बुजुर्ग दोस्तों जहां मैं जबरदस्ती तौर पर मत मददा जवान तकड़वानी
میرے محترم بزرگ دوستو ماس ایک انسانی ائی جوان سندا میسج نی گناہ دگی لام نہ ہنگو ائی بن نوپی ادوگی ادوگم گناہ کی مائکیدا ما کو دعوت توبدا انا ادونا کیبنا مرم مورے ہر میرے محترم بزرگ دوستو دیاکی دے نوپی ادونا ای کری کو منا نہ کی تا گناہ توبہ تاور تارب دی گناہ توبہ تار دی میں نے شکایت توگنی ائی لاوگنی کھونگنی نہ کی عزت ماہل گناینا نہ کو ظلم توگناینا میرے محترم بزرگ دوستو جوان سے کیبنا مرم مورے ہر گا جوان سے کہ ٹھیک ہے اچھا گناہ تو نہیں دی پرے پرے ادوی دی ائی مکتب باتھ دے چنگے ائی مکتب لیٹرین دے چنگا نا انگان سے لیٹرین دے چنگا بگی تندا لیٹرین کی فتبا ہوتی ہے تو خود کا ماں کے ہتان دے لوی تے چلے اس نے آیا میرے محترم بزرگ دوستو جوان سی لیٹرین دے وہ فتبا ہوتی ائی کوئی نہ لیٹرین دے امام تو تو مدو کی فتبا تو لوی نے پوجل ہرگا مساد تے چلے اس نے آیا مدو کی متون دے لیٹرین دے کی تھوڑا لبگی تندا نوپی ہے تو نہ ہے اچھی ہے نا ازونم ٹھیک ربا امر پسے نہ کری کی تے چلے ای نا میرے محترم بزرگ دوستو نوپی اس نے گناہ تو بدی لائے رتنا اسائی ادو گلا بدبو ادو گم دو فتبا ہوتی ہے تو او بدا نوپی اس نو انگان سے ٹھاکور لسنے ہے ٹھاکور لسنے ہے انگان ادو گناہ دگی ہنگبگی دمتا ادو گم دو بدبو استعمال کرو میرے محترم بزرگ دوستو اگر گناہ کی بات چپا متندا خوشبو استعمال کرو گے چپنی پرفیوم لگائے گا عطر لگائے گا گناہ کے ملاقات ہو چپنے میرے محترم بزرگ دوستو خیال رکھو سوچو میرے محترم بزرگ دوستو انگان تو مدرسہ تھینگرے انگان تو مدرسہ تھینگرے مدرسہ کی مانے چامبا یا بچام توکلے ہائے گا میرے محترم بزرگ دوستو انگان تو چینا مدرسہ دا چکی مدرسہ دا استاد میں کلاس تو باہرم لے مہان اللہ تھینگ سو ماں کی درس کا تو چنگے چنگ دنا پھم ہرے بگی تنگا استاد جدون ہائے کریے نا یہ خوشبو کہاں سا ہے مسیح کے منم میں سے کرائے دی لائمان مسیح کے منم سے کرائے جگہ آئیمو اسائی دے گی لاکتے انگان سے چنگل کو دے لاکو منم نہیں میں اندرنگی استاد جدونا مسیح کے منم میں سے کرائے دے لائمنو انگان ادو کی تھموئی دے تیبا پوکھر مہانا دینم تیبا پو تیجا لکنی فتبا ہوتی تیجا لکنی انگان سے اللہ ایک استاد پکر ہوئے ہے نا انگان سے تھموئی دے اکیبا پوکھر سنے ہے با لیکن ہر ایک نے جواب نہیں دیا لیکن آخر میں ایک شخص نے جواب دیا حضرت جی یہ مسیح کے انگان سے مسیح کی چھاتروں سے محل لاکھوں کی منمت سے نم بنائے نا میرے محترم بزرگ دوستو استاد ادو نہ کی خدا کی قسم چار نہ ہرنی مسیح کے این نم لیبا منمت سے ای کی مماندا این پڑک پتہ کسو مسیح کے منمت سے مسیح وہ این نم کی جانا میرے محترم بزرگ دوستو اللہ سبحانہ وتعالی نے گناہ دگی ہنگنا مرم مورے ہر گا میرے محترم بزرگ دوستو فتبا تجلق پنی مدو کی فتبا دو اللہ سبحانہ وتعالی نے متم منم نصیب دو تو کی سبحان اللہ منم مصیبت ان تھوکی استاد نے کہ نسی کی خوشبو سے ای کی زندگی دا نسی کو ای کی خوشبو سے نسی کو ای نام دے ای پھنگ دے میرے محترم بزرگ دوستو کری مرن گی نا گناہ دگی ہنگلک پنی میرے محترم بزرگ اللہ نے پام کیبل مرم ہو رہا ہے اللہ نے ماں کیا عمل تو قبول تو مرم ہو رہا ہے ماں کی نمتی و پسند ادبو ایک منم مصیبت ان تھوکی میرے محترم بزرگ دوستو ای کوئی عمل سو تھوک پیا ہے ای کوئی کی توقیب گناہ سو کو اللہ نے نیکی دون تھویا میرے محترم بزرگ دوستو خیر اللہ سبحانہ تعالی کوئی خود ہی مکو ہاں ہر گناہ دے گے کوئی اللہ تعالی کرمی بسو ایسنو خاص کر کے آئے گی ایمان ہندون سنگو پردہ پوشیدہ ہاں اختیار تو اور جائز ناجائز اسے کھنگنا کوئی لینے بہنے سے وارو بھی آدھے انشاءاللہ کریگم با ہین کی با واہی کریگم وارو کی با ہموی شوپا واہی وطایاو کی بتازو خدا واسطے معاف تو بیو اللہ سبحانہ تعالی کریگم با بیان سیدھے سوئی کی با ہین با ہندو ہندی جاو کی اللہ تعالی معاف تو بھی با اور خدا خودم اللہ تعالی معاف تو با اور کوئی خودم کو ہم لبا آدو کا مجلس سے وہ قائم تو ربا تمام انگو خودم کے ہر ایک نبی انگا لئیبا لیتبا انا کن بلائر با ہنو پی انگا نابالغ خودم انگا ہر محفل سے شروع یا کی با اللہ سبحانہ تعالی ایک روپیہ خودم کی اللہ نا مدو کی نیکی پھنگن بسن بدلا میرے محترم بزرگ دوستو پنہ مقبو تہ دل دے کی شکریہ نہیں کہ نہ کوئی نہ تھیو متم مسیدہ اواب کیا کھانگ لہر گا محفل سبو کامیاب حلیبا اور محفل سبو سزائے ربا پنم کو اللہ تعالیٰ نا اے حشر کے میدان دا مسیح کی برکت تکی اللہ تعالیٰ کو خودیوں کو ایک جنت کی ذریعہ وہ ان بسوئے سنو وآخر دعوانا الحمدللہ رب العالمین وما علینا الا البلاغ الحمدللہ اعلان ضروری اعلان ما گوگی پندال مپانگی ایمان دول پھمی با مخویدہ حقوق بیگنو مخویدہ مکتا پوری تھے گا پیو انیس بنائے گوگی کمیٹی کی طرف تک مغوی تھبا کو مزام تنگ تو گنین ہاری اسی تھبا سی لوٹ سے متوں انشاءاللہ مولانا دلار صاحب نے دعا تو رکھ لے